قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم إتشانكس بتشاتفك على الله الله سبحانه وتعالى إني هل دمي لمن يني باريوش شالن وانجلن هنا بوانجل عالم مستقيالن يني باريوش نو በወንጀል የተጠመቃችሁ ወንጀል ውስጥ በወንጀል ላይ በጣም የራቃችሁ ሰዎች ኑ ተመለሱ የኔ ባሪያዎች ብሎ ወደሱ አስጠግቶን ከአላህ እዝነት ምንም ተስፋ እንዳትቆርጡ አላህ ሁሉንም ወንጀል መሃሪ ነው ለምን አላህ መሃሪ ስለሆነ ሱብሃንአላህ ከዚህ በላይ ወዴት አለ ለኛ እንደዚህ የሚያረጋን አለ ከአላህ ሱብሃነሁ ወተዓላ በስተቀር الله سبحانه وتعالى يوددن إنياس እንወደዋለን ወይ ይሄ ትልቁ ጥያቄ ነው